بار دیگر سلام میگم به اونایی که این لحظه هم رو تماشا دارند. شعله گلخوجه هستم. ساعتی 10 با وقت پراگ در کنارتون با خبرهای تازه تاجیکستان و جهان. سپاس میگم برای همراهی. امیدوارم تا آخری صحبت ما رو تماشا میکنید تا از خبرها به بهره نمونید. آغاز میکنم از امریکا. تشخیص طبی از اون شهادت میدهد که پرزیدنت امریکا دونالد ترامپ و همسرش میلانیا ترامپ گرفتاری کرونا ویروس شدند. ترامپ در شبکه توییتر نوشته است که او و همسرش مبتلای بیماری کووید 19 شدند و تحت کرانتین قرار میگیرند. او نوشته است که فوراً روند معالجه را آغاز نموده در همراهی آن را پشت سر میکنند. تا حال معلوم نیست که گرفتاری آنها در یگان شکل ظهور نموده است یا نه. طبیب پرزیدنت امریکا شون کونلی در رسالتی نوشته است که پرزیدنت و همسرش نقشه دارند که کرانتین را در منزل زیستشان در قصر سفید گذرانند. در این بین به قول این طبیب پرزیدنت بدون توقف وظیفه خود را اجرا خواهد کرد. بر پایه معلومات مرکز نظارت بیماری‌های امریکا اولین نشانه‌های کووید 19 5 روز پس از آلوده شوی انسان با کرونا ویروس ظاهر میشوند، اما در بعضی از حالت‌ها ظهور بیماری میتواند از 2 تا 14 روز دوام کند. چند ساعت پیش از اعلان گرفتاری پرزیدنت ترامپ خبر رسید که یاوری بلندپایه او هوپ هیکس گرفتاری کرونا ویروس شده است. برنامه رشد سازمان ملل متحد تاثیر پاندمی کرونا ویروس نو را به زندگی مردم و کارخانه‌های خرد میانه در تاجیکستان ارزیابی کرده است. گزارش 30 سپتامبر نشر شد. در این گزارش گفتند که تاثیر بیماری همگیر به زندگی مردم و نظام تندرستی کشور در تاریخ پس از جنگ داخلی تاجیکستان بی‌سابقه است. در این دوره بخش از ساکنان بیکار مانده، درآمد کارخانه‌ها کم شد و بسیاری از صاحبکاران در حالت سخت افسردگی قرار گرفتند. خلاصه‌های برنامه رشد سازمان ملل بر اساس نظرسنجی هزار خانواده و نمایندگان 700 شرکت به دست آمده است. برنامه رشد سازمان ملل از زمان اعتراف موجودیت کرونا ویروس نو در تاجیکستان برای مقابله با پیامدهای آن به کشور یاری کرده است. از جمله ماه ایول به وزارت تندرستی و حفظ اجتماعی تاجیکستان 8 تن خلور و محلول ضد عفونی داد. آن وقت گفته میشد که این محلول‌ها قسمی از کمک 2.7 میلیون دلاری است که تاجیکستان در دایره مبارزه ها بر ضد بیماری همگیر دریافت خواهد کرد. تاجیکستان در آخر ماه اپریل امسال موجودیت کرونا ویروس نو را تصدیق نمود و تالارهای آرایشی و بازارها و طرفخانه‌ها را برای مدت بست. بعضی از شرکت و کارخانه‌ها از جمله شرکت‌های هواپیمایی و فرودگاه‌ها به سبب قطع پروازها قسمی از کارمندان خود را به رخصتی بی‌مزد فرستادند. خب قطع پروازها مشکلات زیادی را به بار آورد برای مسافران، از جمله برای تاجیکستانیان و دانشجویان تاجیک. سفیر تاجیکستان در روسیه در صحبت با خبرگزاری روسی گفته است که مسئله برگرداندن دانشجویان تاجیک محصل مکاتب روسیه را با مقامات این کشور مطرح نموده است. به قول دیپلمات تاجیک آنها تلاش دارند در اولین فرصت پیش آمده برای سفر دانشجویان تاجیک مساعدت نمایند. در اولویت جوانان قرار خواهند گرفت که سال جاری به دانشگاه داخل شدند. سفیر همچنین از شهروندان تاجیکستان دعوت کرده است که اگر احتیاجات سخت نداشته باشند بهتر است در روسیه کار کنند، زیرا بعد رفتن به وطن در شرایط نامعینی که بنابر پاندمی کرونا ویروس به عمل آمده است بازگشت آنها به روسیه خیلی مشکل خواهد بود. فعلا در روسیه هزارها شهروند تاجیکستان منتظر بازگشت به کشور می باشند. مقامات میگویند حالا اثرگیری پروازهای معمولی را با روسیه و چین و کشورهای دیگر بررسی دارند. تا امروز مقامات تنها پروازهای مستقیم به شهر دبی امارات متحده عرب را اجازه دادند. همچنین به روسیه پروازهای چارتری انجام داده می شوند. در همین حال از هفته آینده پروازهای دومی از دوشنبه به ترکیه آغاز می شود. مقامات آژانسی آویاسیون شهروندی به رادیو آزادی گفتند به پروازهای مستقیم میان دوشنبه و استانبول رضایت دادند. یک مقام این نهاد گفت شرکت های ترکیش ایرلاینز و سومون ایر اجازت گرفتند یک هفته یک پروازی به استانبول انجام بدهند. به قول منبع شرکت ها موظف شدند که پروازها را با رعایت حتمی قاعده های بهداشتی راه اندازی نمایند. بینندگان عزیز، ما در این باره صبح امروز یعنی در نوید بامدادی با تفصیل صحبت کردیم. شما می توانید صحبت قبلی ما را تماشا کنید. سامانه اخبار می نویسد که یک زاده تاجیکستان در روسیه کمیسری حربی جمهوری چووش تعیین کرده است. به قول منبع بختیار خلیقوف پالکوونیک 46 ساله هفته گذشته به این وظیفه تعیین کرده است. پیش از آن او معاون کمیسری حربی این جمهوری بوده است. بختیار خلیقوف در نویه رودکی تاجیکستان به دنیا آمده در عملیات جنگی در قلمرو تاجیکستان و سوریه اشتراک کرده است. او با 6 مدال وزارت مدافع روسیه قدردانی گردیده است.
раҳбарони кишварҳои узви иттиҳоди аврупо аз нироҳои Арманистону Озарбойҷон даъват карданд ки бархурдҳои низомӣ дар минтақаи ҷудоихоҳи Қарабоғи кӯҳиро фавран боздоранд. Онҳо нигаронанд, ки ин бархурдҳо метавонанд ба як ҷанги густурда бо ширкати қудратҳои минтақавӣ табдил ёбанд. Рӯзи 2 октябр дар пайи мулоқоти раҳбарони иттиҳоди аврупо дар шаҳри Брюссел Шӯрои Аврупо изҳороти пахш намуда таъкид кард, ки аз талошҳои гурӯҳи Мински Созмони амният ва ҳамкории Аврупо, ки сар аз солҳои 90-уми қарни гузашта дар ҳалли низои Қарабоғи кӯҳӣ миёнраваст, пуштибонӣ мекунад. Рӯзи 1 октябр аъзои гурӯҳи Минск, яъне Фаронса, Русия ва Амрико аз ҷонибҳои даргир дар Қарабоғи кӯҳӣ даъват карданд, ки бархурдҳоро фавран мутаваққиф кунанд ва бидуни пешшарт зери сарпарастии Созмони амният ва ҳамкории Аврупо сари мизи музокирот нишинанд. Арманистон ва Озарбойҷон, ки аз 27 сентябр ба ин тараф бо ҳам меҷанганд, то кунун ба даъватҳои оташбас вокуниши нишон надоданд. раисони шаҳру ноҳияҳои Тоҷикистонро аз ҳаққи таъин ва барканор кардани мудирони идораҳои маориф маҳрум намуданд ва дубора ин масъулиятро ба ихтиёри Вазорати маориф ва илм доданд. бо вуҷуди мухолифати бархе аз вакилони маҷлиси намояндагон, ин қарор рӯзи 1 октябр дар парлумон қабул шуд. ҷонибдорон ҳадаф аз ин қарорро назорату беҳтар кардани сифати таълим номиданд, вале мухолифон мегӯянд, ин иқдом метавонад боис ба бештар шудани омилҳои коррупсионӣ гардад. аз соли 2014 ба ин тараф таъину барканории масъулони идораҳои маориф дар ихтиёри раисони шаҳру ноҳияҳо буд. Муҳаммад Довуд Саломиён, муовини аввали вазири маориф, рӯзи 1 октябр дар парлумон гуфт, дар ин муддат фаъолияти мудирони маориф аз назорат дур монда боис ба таъин кардани шахсони тасоддуфиву бесалоҳият ва кам шудани эътибори омӯзгорон дар ҷомеа гардидааст. бояд гуфт, ки масъалаи таъину озод намудани мудирони маориф дар ҳоле ба ихтиёри Вазорати маориф гузашт, ки бархе аз коршиносону омӯзгорон мегӯянд бовар надоранд бо амалӣ шудани ин иқдом дар низоми маориф пешравиҳое ба миён ояд, соҳае ки ҳамвора барои камбудиҳо танқид мешунад. хуб, бинандагони азиз, ин чанд хабари тозае буд, ки ман хостам дар ин соат барои шумо бигӯям. бо хабарҳои бештар аз ин ҳамкорони мо 3 соат пас шуморо дар барномаи хабарӣ дар ҳамин ҷо дар пахши мустақим мунтазир хоҳанд буд. худро эҳтиёт кунед. рӯзи хуб дошта бошед ва сипос барои ҳамроҳӣ.